بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک، 24 محرم الحرام، 10 جولائی، پنجویں آہڑ دی وکھری ڳالھ نال ممتاز طارق تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ میݙے ہک سکے کوں کل ٹیلی فون دے ذریعے لٹ گھدے نے۔ اے بڑی دلچسپ کہانی ہے، اینکوں سݨسو، شاید تہاݙے نال ہی تھیا ہووے۔ کجھ سوالات ہی ہن حکومت وقت کنے۔ کم ڈھیر ہن حکومت کنے، کریندی بالکل کائنی۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ جمعۃ المبارک ہک بابرکت ݙینہہ ہوندا، خوشی دا ݙینہوار ہوندا، اینکوں تیل پٹرول دے قیمتیں نال جیڑھے ݙینہہ دا ایہو کیتے نے، جمعے کنے ݙر لڳݨ پئے ڳئے۔ اڄ تیل پٹرول دے قیمتیں دا جائزہ گھنسن، لیکن ایں دفعہ ریٹ گھٹݨ دی امید تاں گھٹ گھٹ رکھائے۔ دعا منگی آؤ کہ اللہ کرے ودھاون نہ، کیونکہ انہیں کوں تھوڑا جیہاں بہانہ ضرورت ہوندے، اے کئو دے اتے ݙانگ مار ݙیندن۔ ہݨ اے مسئلہ ہے جیڑھا ایران تے امریکہ آلا، اے ہی گودا ساݙی سمجھ کنے زور تھی ڳئے۔ انہیں کوں جتنا چھڑویندے پئن، اے کھڑدے نہیں پئے۔ اساں ہک تاں ٻاہر ٻیٹھوں، پریں ٻیٹھوں، ساکوں کوئی سدھ سمجھ کائے نہیں، کیڑھے معاملے تے جھیڑا تھی پوندے، وت کیویں ٹھہے ویندن۔ اساں اے خبراں سݨدوں کہ وت بھڑے پن یا وت ٹھہے پن۔ اللہ تعالیٰ رحم کرے۔ ایران اساݙا جیویں سر اچا کیتے، اللہ کرے شودے کوں کوئی کس نہ لڳ پووے، اے معاملہ خیر خوشی نال نبڑیج ونڄے۔ ہک ٻی جیڑھی خبر تہاکوں خبردار کرݨ والی خبر ہے، او اے ہے کہ بجلی والے فیصلہ کیتے کہ ہک پروٹیکٹڈ کیٹیگری ہے، اوندے تحت جیڑھا 200 کنے تلے یونٹ استعمال کریندا ہا، اونکوں بل آندا ہا تھوڑا۔ 200 کوں جیلے کراس کریندا ہا، اوندا بل تھی ویندا ہا ڈبل کنے زیادہ۔ تے 6 مہینے بھوڳ بھڳیندا ہا، اوندے بعد ولا جیڑھے یونٹ چلیندا ہا، او جیڑھے ہن اونکوں بل ملدا ہا۔ ہݨ تہاکوں یاد ہوسی، بل اگر 200 کنے تلے ہووے ہا تاں او ہوندا ہا 35، 3800 دا۔ اگر 201 یونٹ ہی تھی ونڄے ہا تاں اوندا بل 10,000 کنے اتے ہوندا ہا۔ ہݨ خیال کریسو، 200 کنے اتے ٹپدے پیو، بس پچھے جیڑھا ہے نا، یکا پچھے او بل او بھاری تہاکوں اندر آئے ویسی۔ 6 مہینے والی سٹوری مک پئی ہے۔ وݙے گودا تہاݙے خیر خواہ ٻیٹھن، پالیسیاں بݨیندے ٻیٹھن، تہاݙے واسطے فیصلے کریندے ٻیٹھن۔ اور کہیں چنڈ اچ بلی خون پئے انہاں دا قطرہ، تاں او چھک گھنو، بس ایہا پالیسیاں نے، انہاں ایہا سوچا۔ اللہ تعالیٰ غریب عوام دے اتے رحم کرے۔ لوک ڈھیر ولدے ویندن ہݨ سولر والے پاسے۔ اچھا یار، میکوں ڳالھیں چوں ڳالھ یاد آ ڳئی، ہک او بھٹہ صاحب ودے ہن، جنہاں کوں کٹیا ہا چا سنگتیاں۔ او ولا ٹک ٹاک دے اتے ٹرینڈ پیا چلدا ہا کہ انہاں دے حق اچ آواز اٹھاؤ بابا۔ او ٹھاہی کیتی کھڑے۔ ٹھہہ ڳئے، معاملہ مک ڳئے۔ ہݨ میکوں زیادہ او لڳا کائنا ہا کہ کہیں آواز اٹھائی ہووے، ہر کہیں کوں شاید صورتحال دا پتہ ہا پیا، لیکن او بڑا خوش تھیا کھڑا۔ چلو یار، جھیڑے جیڑھے نا، اساں انہاں دے وچ خوش کائن سے۔ اللہ کرے جیویں ٹھاہیاں ہوون پیاں۔ پہلے جیویں ݙس ڳیوں، جنگ جیڑھی ہے نا، او کہیں مسئلے دا حل کائنی ہوندی۔ ٹھہہ ڳیو بھٹہ صاحب، خیر ہے، عزت آوݨی ونڄݨی ڳالھ ہے۔ ہݨ ڄلدوں او اصل ڳالھ والے پاسے، جیڑھا میݙے ہمسائے کوں لٹ گھدے نے ٹیلی فون دے اتے۔ او کہانی تہاکوں سݨویندا، لیکن میں اے سوچیندا ٻیٹھاں کہ ترقی دے ایں دور دے وچ او ملک جیڑھا دنیا دا ترقی یافتہ ملک ہے، ٹیکنالوجی دے وچ سپیشلی، او جیڑھے ٹل مارے، اوکوں ملا عمر طالبان دا سربراہ نہ لدھا۔ او کتھاں رہ ڳئے، کتھاں ہوندا ہا، وݙی کوشش کیتی نے۔ ہک او ملک جیڑھا ٹیکنالوجی دے ذریعے ہک ٹردی ہوئی کویلی کوں ݙیکھ سڳدے، اوندی لوکیشن دا پتہ رکھ سڳدے، اوکوں ملا عمر نہیں لدھا۔ اوندی جیڑھی زندگی ہئی، او اپݨی گزاری ہے۔ جیلے مر پئے، دنیا کوں پتہ لڳے کہ او فلانی جاہ تے موئے تے ڳیا ہئی، مر ہے۔ اوکوں امریکہ جیہاں ملک نہیں پکڑ سڳیا۔ اچھا، تہاݙے ذہن اچ سوال ہوسی کہ کیوں؟ اے ناکامی کیوں تھئی امریکہ کوں؟ میݙے ذہن اچ ہے پیا سوال، اوندا ہکو ہک جواب ہے کہ اوں کوئی الیکٹرانک گیجٹ جیڑھا ہے نا، استعمال نہیں کیتا۔ الیکٹرانک گیجٹ کیا ہے؟ جیڑھا ٹیلی فون ہے، جیندے توں میں ویڈیو بݨیندا ٻیٹھاں یا جیڑھے توں کال شال کریندوں، یا کوئی بھی ایہو جئی ڈیوائس جیڑھی انٹرنیٹ دے تھرو چلدی ہووے، او لوکیشن تہاݙی ݙس سڳدی ہے۔ اے جیڑھی اکثر معاملات دے وچ نا جیو فینسنگ آہدن۔ جیو فینسنگ بیسیکلی ایہا چیز ہے کہ ایں ویلے ممتاز طارق اپݨے گھر دے پنج کمرے دے وچوں کیڑھے کمرے اچ ٻیٹھے، اور کمرے دی چنڈ اچ ٻیٹھے، ادھ اچ ٻیٹھے یا دروازے دے اتے ٻیٹھے۔ اتنی تک ٹیکنالوجی تہاکوں ݙس ݙیندی ہے۔ ایں ٹیکنالوجی دے دور دے وچ بندے لٹیندے پئن، فراڈ تھیندے پئن، ہنی ٹریپ تھیندے پئن، ڈاکو چھوہریں کنوں الوا کریں جوانیں کوں سݙوا گھندن، سارا کجھ ٹیلی فون تے تھیندا پئے۔ فیس بک یا ٻئے انٹرنیٹ سورسز دے ذریعے دے نال اشتہارات ݙتیندے پئن، سارا کجھ تھیندا پئے، لیکن انہیں کوں چور نہیں لبھدے۔ او میݙے ہمسائے کوں لٹے نے کل، او شودا غریب آدمی ہے، ہٹھائی ہے، مزدور ہے، تازی کریندے، تازی کھاندے۔ اوندا کوئی پتر محنت مزدوری دے سلسلے دے وچ ڳیا کھڑے دیرہ غازی خان ہک فیکٹری دے وچ، اتھاں او مزدوری کریندا ہے۔ اینکوں آ ویندے ٹیلی فون، اینکوں ݙسیندن تیݙا ناں فلانا ہے؟ او آہدے جی ہا سئیں۔ ولا او چھوہر دا ناں گھندن، اے تیݙا پتر ہے؟ جی ہا سئیں۔ اے فلانی فیکٹری اچ کم کریندے تاں؟ اوں آکھے جی ہا سئیں۔ چھوہر تیݙا پکڑیا ٻیٹھے، تھاݨے آیا ٻیٹھے، اساں تھاݨے والے ٻلیندے پیوں۔ اے کہیں لڑکی دے نال بدفعلی کیتی، اسی پکڑیج پئے، ہݨ اساں ایف I R ایندے ݙیندے پیوں، ݙس کیا کرݨا ہے؟ غریب آدمی دے پیریں چوں بھوئیں نکتھی ڳئی ہے۔ اوں آکھیا تاں کیا کرݨا ہے، مہربانی کرو، کوئی ٻیا رستہ کڈھو۔ 20,000 روپیہ بھیج، اساں ایف I R رکیندے پیوں، نہ تے اساں ایف I R ݙیندے پیوں، اے پچھے قابو تھی ویسے، ولا ساکوں نہ گلہ ݙیویں۔ اوں شودے آکھیا سئیں میں ڳلینداں، میں پٹھینداں۔ آہاں، ٹیلی فون کن توں نہ لاویں، کہیں ٻئے بندے کوں فوراً بھیج، تیݙا میسج نہ ہوسی جے تئیں اساں تصدیق کریسوں، تیکوں ݙسیسوں، پچھے فون بند کریں تے کہیں پاسے ونڄیں۔ اساں واندے کائنی سے تیݙے واسطے ٻیٹھے رہوں۔ اساکوں ٻئے ڈھیر کم کرݨا۔ چل جلدی جلدی، شاباش۔ ہݨ فون چلدا پئے، اوں شودے چھوہر کوں آکھیے، فلانی جا پیسے لاتھے نی گھر، انہیں کوں چا دھرکدا ونڄ، فلانے کوں ونڄ ݙے، اے نمبر ای ایندے اتے، انہیں کوں آکھ پیسے بھیڄو، بس جلدی کرو۔ پیسے ڳئن تاں the phone number بند کرݨ ݙتا نے، او کن تے رکھی شودا غریب ٻیٹھا رہ ڳئے۔ اچھا، اساں غریب ہی، مطلب، تھوڑے جے مختلف ہوں۔ کوئی غریب ہمسایہ مجبوری دے تحت کوئی 100 روپیہ منگݨ ونڄے، اساں نوں یار اساں نہ کہنے، اساں تے آپ رتو کے بھکھے ٻیٹھوں۔ میں غریب ہاں، تیݙے سامݨے ݙیہاڑی داری کرنا، مزدوری کرنا، میں کنے کݙوں آیا 100 روپیہ؟ لیکن جیڑھے ویلے لٹیندوں، اتنی سادگی نال لٹیج ویندوں کہ ہوں گھر دے وچوں 20,000 نکل آندے، بھڄی ویندے، ارمان ہی کر سکدے۔ اچھا، ہݨ سادگی دی انتہا ݙیکھو، چھوہر کنوں پچھدے نہیں پئے کہ ابا توں کتھائیں وے جیویں شالا۔ چپ کر کے ٻہہ تھیندن، ہݨ بھلی پیسے ڳئے ہن، ہݨ چھوہر چھٹ ویسی انشاءاللہ۔ ایویں دل دل دے وچ الیندے ٻیٹھے ہن تاں 10، 15 منٹ گزر ڳئے ہن، انہاں دا ولا فون آ ڳئے۔ انہیں آکھیا، ادا چھوہر تیݙے جیڑھی چھوہر نال کیتی ہے بدفعلی، او چھوہر ڳئی ہے مر۔ ہݨ اساں کجھ نہیں کر سڳدے۔ ہݨ پکا ڈھکیندا پئے چھوہر تیݙا۔ وت او شودا تیتے بیتے کرݨ پئے ڳئے۔ کیا کروں، مہربانی کرو، یہ ہے۔ انہیں آکھیا، بابا، ہک صورت حال ہی، لکھ روپیہ بھیج ساݙو ہݨے ہݨ، نہ تے جیڑھا چھوہر تیݙا رل ڳئے، اساں ایکوں بچا چھوڑیسوں، لکھ بھیج ݙیسوں تاں۔ لکھ روپیہ پیسے وݙے ہن، ہیں واسطے سوچݨ تے مجبور تھئے جوان۔ چھوہر کوں نال ٻیٹھے کوں کن اچ آکھیس، ونڄ وے اوترا بھرا the number ملا، ہوں کنے پچھ تاں سہی، متاں اے کوڑ فراڈ والے ہوون۔ ہوں ویلے ڳالھ یاد آئی ہے، بڑی دیر دے بعد۔ جیڑھا کم پہلے کرݨا، او بعد یاد ہے، لٹیجݨ دے بعد۔ چھوہر پاسے تے تھی ڳئے، ہوں بھرا کوں نمبر ملائے۔ اوں آکھیا، ادا کتھاں ہیں؟ اوں آکھیا، میں تاں فیکٹری کم کھڑا کریندا۔ توں ٹھیک ہیویں، چنڳا بھلا ہیں؟ اوں آکھیا، ہا۔ ول آئے پیو کوں کھسکے۔ اوں آکھیا، وا ادا جیڑھا ہے، او کہیں تھاݨے اچ کائنی، او فیکٹری اچ مزدوری کریندا کھڑے۔ ایں کنے پہلے کہ او کوئی ڳالھ کرے ہا انہیں نال، انہیں پہلے بھانپ کیتے کہ اے کجھ تھیندا پئے، انہیں فون بند کیتے، ہوں ویلے the phone number بند ہے۔ او شودا میکوں فون کیتی پیا کہ میں کیا کراں؟ میں اوکوں ݙسیمی کہ ہک سینیٹر سینیٹ دے وچ لٹیا کھڑا، تائیں آلی کار توں دھاڑ دھاڑ کریندا کھڑا۔ اے وݙیاں بلائیں ہوندین۔ او واٹس ایپ ہیک تھیندے پن اڄ کل۔ ہݨ عام آدمی وی ہووے کوئی، ہک ݙو خیر خواہ سڄݨ ایہو جئے ہوندن پئے، جیڑھے مطلب تہاکوں اوکھے سوکھے ویلے پکر پوندن۔ میݙا واٹس ایپ جو ہیک تھیا، میݙے کہیں پیارے سڄݨ کوں میسج ویندے، ممتاز طارق آہدا پئے، میں مشکل اچ ہاں، میݙی ہیلپ کر، او کجھ نہ کجھ تاں کر ݙیندے۔ تے جیڑھا سینیٹر ہے، اوندے یار ہی تے ایہو جیہاں ہوسن۔ اوندا جو واٹس ایپ ہیک کیتے نے، اوندے کہیں دوست کوں فون کیتے نے، اوں کنے پتہ نہیں کتنی پیسے منگے نے۔ اوں شرم کنے سینیٹر ݙسیا نہیں، اوں کہ میں لٹیج تے ڳیا، پیسے کھس گھدے نے میں کنے، ایویں سمجھو، ایں ذریعے دے نال انہاں نے کیوں نہیں کجھ کردے؟ میں کہدا، توں 20,000 والا غریب آدمی کجھ کر سڳسیں، جیلے سینیٹر کجھ نہیں کر سڳیا۔ اوں کہدا، او ایویں سمجھیساں، کھیسا کپیج ڳیا، گھر ٻاہندے پئے ہیں، کوئی مسئلہ۔ میں کہدا، توں سیاݨا تھی، گھر ہی ٻہہ تھی۔ جے ایں دا پچھورا کریسیں تاں 40 ٻیا لڳ ویسیا۔ او شودا ڳالھ کوں سمجھ ڳئے۔ ہݨ میݙا سوال اے ہے کہ انہیں کوں کئیں ݙسے فون جینکوں کریندے پیوں، ایں بندے دا ناں فلانا ہے۔ انہیں کوں کئیں ݙسے کہ جیڑھا بندے کوں فون پئے کریندوں، ایندے پتر فلانے دا فیکٹری اچ کم کار ہے۔ اے معلومات اوں کئیں ݙتیاں ہوسن؟ اے سوال ہے نا، ہک ویلڈ سوال ہے۔ جیڑھی سم توں فون کال تھیندی پئی ہے، کیا اوندی لوکیشن نہیں معلوم تھی سڳدی؟ یا اوں سم دا اونر کون ہے، اے پتہ نہیں لڳ سڳدا؟ لڳ سڳدا ہے، لیکن پتہ نہیں اے کیندی چھپر چھاں اچ تھیندے پن کم۔ مخلوق اے لٹیندی پئی ہے۔ جیڑھے بندے کنے پچھیں، آہدے یار میں ہی لٹیا کھڑاں، میں ہی لٹیا کھڑاں، میں ہی لٹیا کھڑاں۔ پتہ نہیں پاکستانی عوام دے غم ݙکھ کݙاں مکسن۔ میں جیویں تہاکوں ݙسیے، کم ڈھیر سارے ہن، حکومت کریندی نہیں، نکمی ہے۔ اللہ تعالیٰ تہاݙے مال رزق شان شرم دی خیر کرے۔ خیال رکھیسو اپݨا، میکوں دعا یاد رکھیسو۔ جیندے کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔